السلام علیکم گلیں چاروکاں، من نور بخش داد بلوچ شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ گلیں چاروکاں، شمئے گوما دستبندی کہ اگر شما تنیگی منی یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، شما سبسکرائب بکنے اور کامنٹ بھی بدے۔ پرچا ٹاپکانی توکا کمی بیشی لازم کیت، یک ٹاپک ما ایکسپلین کنی، آئی توکا کم از کم دو سے سوال لازم پیدا بی۔ اے نہیں کہ منی کمزوری ہیں، اے ہر انسان کمزوری ہیں۔ شما اے گپا مطلب غلط مہ سمجھے کہ ایشی پلان چیزا را ڈسکس نہ کو۔ اور بہتر ہمیشی شما ہما چیزا کہ ما ڈسکس شری نہ کو، ہما چیزے نام نہ گے، شما ڈائریکٹ ہمائی سوال بکنے، گڑا ما شمارا گوشنے کہ بی اے آوڑے۔ تو گلیں چاروکاں، مرچیگیں ویڈیو است نیٹورک سرورز۔ نیٹورک ءَ شما واقف ہے، نیٹورک مطلب کنیکٹیویٹی یک چیزے ہے، انٹرنیٹ یک نیٹورکے، ما آئی ءِ ذریعہ چہ مطلب کنیکٹ باں ورلڈ ءِ گوما، کجام چیزا چہ ما لوٹاں، مارا ڈائریکٹ ملی، کجام مردمے گوما کنیکٹ باں۔ سرورز کمپیوٹر لینگویج ءِ توکا یک انچیں ڈیوائسے کہ آ مطلب ایز اے کنگ استعمال بی، پرچا کہ آئی ءَ چہ ما زیادہ منافع چست کناں سرور ءَ چہ، ٹھیک ہے؟ کمپیوٹر دنیا توکا سرور ءَ چہ ما منافع چست کناں۔ مطلب اگر یک سرورے ہستیں، آئی توکا 100 مردم ءَ چہ، 100 ءَ چہ گیشتر بی منافع چست کناں، آرا یوز کنتے، آئی چے کنتے۔ نوں اے دوئیں ورڈاں ما ملن، نیٹورک سرورز، مطلب نیٹورک ءَ ما سرور ءِ گوما چون کنیکٹ کنتے۔ تو گلیں چاروکاں، نیٹورک سرورز ہما کمپیوٹران ءَ گوشاں کہ آ مارا نیٹ پرووائیڈ کننتے، کنیکٹیویٹی ءَ پرووائیڈ کننتے، مطلب ہمے یکیں سرور ءِ وجہ چہ چکا مردم آ دگہ یوزر ہستاں کمپیوٹر ءِ، ہمایاں چہ ہمے یکیں کمپیوٹر استعمال کنتے۔ مطلب ایشی ءِ ہارڈ ڈرائیو ءَ، ایشی ءِ ریم ءَ، ایشی ءِ روم ءَ، سجیں چیزاں یکیں مطلب سروریں، ہمے یکیں چہ ہزاراں مردم، صداں مردم دگہ وتی پی سی آنی گوما نشتگاں، ہمے یکیں کمپیوٹر ءَ زورن چو استعمال کناں۔ تو ایشی ءِ نیٹورک سرور بی، نیٹورک سرورز ءِ ما بی گپا بجناں، مطلب باز سرورز، یک کمپنی توکا یک سرورے بی بوت کن اور 100 سرورز بی بوت کن، پرچا کہ انچیں کمپنی ہستاں اودا لکھاں مردم کار ہیں، تو اودا 100 نیٹورک سرورز بی بوت کن۔ ہمے واسطے ما ایشی ءَ بی گوشن کہ نیٹورک سرورز، ٹھیک ہے۔ اور دومی ما ایشی گپا بچاراں، ایشی ءِ فائدگ چیاں؟ ایشی فائدگ ہمیشہ کہ یک کمپیوٹرے باز مردم استعمال چہ بجلی بھی کمی کیت، بجلی کم یوز بیت ہیں، ٹائم بھی کم بیت ہیں، اور یکیں کمپیوٹر وجہ چہ چکا مطلب مردم استعمال کنگا، آئی ءِ اسٹوریج بھی یکے صرف، ٹھیک ہے۔ باقی نیٹورک ءَ چہ ما بچاراں، انو نیٹورک ءِ باز قسم است، ٹھیک ہے، مطلب ما وائی فائی بھی استعمال کنگا، ما وڑ وڑیں کمپنی توکا اگر ما برواں، اودا دگہ وڑیں نیٹ ہستیں، قسم قسم ءِ مرچی باندا نیٹورک اتکا، ٹھیک ہے۔ سمپل ہمیشی موبائل ءِ ڈیٹا ہے، ما بھی شما انو ویڈیو چارگا ہے، شما وتی موبائل ڈیٹا یوز کنگا ہے، لہتے مردم وتی وائی فائی یوز کنگا ہے۔ کمپنی توکا نیٹورک سرور بھی استعمال بنتے، پرچا یکیں کمپیوٹر وجہ چہ پوریں کمپنی را نیٹ ملگا ہے۔ ایشی چہ علاوہ بازیں مطلب کمپیوٹر کمبینیشن آف نیٹورک سرور بھی سسٹم ہستیں، اور کسانیں بھی موبائل ٹائپ بھی نیٹورک سرور ہستیں۔ مطلب یک کمپیوٹر چہ ما یک موبائل چہ اگر باز موبائل کنیکٹ بکناں، انو تئی ہاٹ اسپاٹ چہ 10 موبائل کنیکٹ بی، اے یک سمال کمپیوٹر مطلب سرورے، یک کسانیں سرورے، بلے اے سرور ءِ توکا ہمیشی کہ تئی موبائل اگر اسٹرانگ بی، آئی ریم روم چے بی گڑا فائدہ گے، ورنہ تو دو اگر موبائل کنیکٹ بکنے ڈائریکٹ سلو دنتے۔ تو مطلب اگر تو وتی موبائل، یک موبائل تو لوگا زورے، سکی مضبوطیں موبائل زورے، قیمتی زورے، تو آئی ذریعہ بھی ہاٹ اسپاٹ 10 موبائل کنیکٹ بکنے، تو اے چون بیتیں تئی سرور گوشگ بیتیں۔ پچا یک موبائل باز موبائل نیٹورک دیگا ہیں، تو مطلب یک نیٹورک سرورے گوشگ بی۔ تو امید کنی شمارا مرچی ویڈیو سمجھا بالکل اتکا۔ تو گلیں چاروکاں منا اجازت بدے، باقی بلے بے حال مبے، منی چینل لازم سبسکرائب بکنے، ویڈیو لائک اور ڈس لائک بکنے، کامنٹ توکا وتی سوال جست کنے، نیٹورک سرور چہ حوالہ چہ من پوتکا کم و بیشی کتا، من بچار ہرچ گپ جنگ نبی، جب تک یک سوالے بی گڑا مردم چی دنتے۔ بیش اے گپ نہ کہ منا علم نیستیں، بلکہ ہما گپ پر ما ہما پوائنٹ تے ما جتگ نہ، جنگ نہ بوتا، منی گوما مطلب غلطی بوتا، تو سوال لازم بکنے کہ پلان پلان، من شو ڈائریکٹ گوشی کہ ایشی جواب ایشی۔ انشاءاللہ علم ءِ ہچ کمی نہ بی، باقی ٹاپک ءِ توکا، ڈسکس ءِ توکا کمی بیشی ہر کس کت کن، ایشی توکا مطلب اے یک فطرت انسان ءِ گوما بیت کہ کمی بیشی بیت۔ تو انشاءاللہ ما وتی اے چینل توکا کمپیوٹر حوالہ چہ شمارا سوج دیاں۔ باقی انشاءاللہ نوکیں ویڈیو ما جوڑ بھی کنیں۔ کمپیوٹر چہ علاوہ مطلب سوشل میڈیا یوز ءَ، فیس بک بی، ٹویٹر بی، پلانے پلانے، ایشی بارہ بھی ما شمئے گوما ہمراہداری کنیں۔ انشاءاللہ ہرچ وڑیں سوشل میڈیا توکا کہ پرابلم است، ما اشانی شمارا گائیڈ کنی۔ اے چینل ہمے وجہ سبسکرائب بکنی کہ ما کجام ٹائم بھی شر شریں ویڈیو دیم دیں سوشل میڈیا حوالہ چے۔ تو گلیں چاروکاں منا اجازت بدے، اللہ حافظ۔